کيرٿر جابلو سلسلي ۾ ڪنبن يا چشمن يا ڍورن وٽ پهاڙن تي چٽسالي جا ماڳ، جنهن کي راڪ آرٽ يا راڪ ڪارونگ به چئبو، انهن وٽ مختلف ان زماني ۾ ملندڙ جانورن جون تصويرون به اڪريل آهن ته مذهبي طور تي علامتي هڪ سڱي جانور جي تصوير به اڪريل آهي ۽ اهڙيون کوڙ تصويرون هڪ سڱي جون اڪريل آهن ته گڏوگڏ مختلف مذهبن ٻڌ مت، هندو مت ۽ پارسي مذهب جون علامتون به اڪريل آهن ته ان سان گڏوگڏ خاص طور تي سزو مزو ڊريهه وٽ هڪ پهاڙ تي هڪ ناچڻي يا عورت جي نچندي ڏيکاريل تصوير اڪريل آهي جيڪا موهين جي دڙي مان ملندڙ ناچڻي جي هوبهو برابر لڳي ٿي يا ان جهڙي لڳي ٿي. هت ان پس ناچڻيء جي پس منظر ۾ پيش آهي وائي. رقص ۾ آهي کيرٿر، رقص ۾ آهي کيرٿر، نرمل روز نچي، روهه تي اڪريل نرتڪي. ڌرتي سندي ڌوڏ ۾، ڌرتيء سندي ڌوڏ ۾، هاڻي شال بچي، روهه تي اڪريل نرتڪي. جوڀن ساگر ڇوليون، روح ۾ رنگ رچي. جوڀن ساگر ڇوليون، روح ۾ رنگ رچي. روهه تي اڪريل نرتڪي. گهنگهرو ٻڏل رت ۾، گهنگهرو ٻڏل رت ۾، پسو پاڻ اچي. روهه تي اڪريل نرتڪي. ساري عزيز سنڌ کي، ساري عزيز سنڌ کي، پورن منجهه پچي. روهه تي اڪريل نرتڪي. رقص ۾ آهي کيرٿر، رنرمل روز نچي. روهه تي اڪريل نرتڪي.